السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد اکرم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل قصوری منڈا۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، جیڑھے بھرا ساݙے چینل تے نویں ہن۔ بیل آئیکن کوں پریس کرن تے آل تے کلک کر گھنو تاکہ اساں جیڑھی ویڈیو منجھوں تہاݙے تک پہنچ ونڄے آسانی نال۔ دوستو، اساں ہݨ پاݨی پیتا شمسی توں۔ ایݙے پاݨی لڳدا ودا، او ݙیہدے ہیں۔ پاݨی لڳا نہیں لڳا، کتنا لڳ ڳیا، پاݨی آندا پیا یا کوئی نہیں آندا پیا، اے وی ݙیہدے ہیں۔ سویر دا چھٹا ودا ہے۔ ݙیکھ کتنے کیارے بھرے ڳئے۔ ماشاءاللہ پاݨی تاں ٹھیک چلدا پئے۔ دوستو، پاݨی ٹھیک چلدا پئے۔ اے ترائے چار کیارے ہن، اے بھرے ڳئے۔ ایݙوں ہݨ پاݨی ولا ودا ہے۔ ایݙوں ݙیہدے ہیں کتنے کیارے بھری ڳئے۔ میکوں تاں لڳدا ہے ہکو کیارا بھرا ہے۔ صحیح ڈیم بھری کھڑوتی ہے۔ کوئی کسر کونی رہی کھڑی کیارے دے وچ۔ اے او کیارا ہے جیڑھا بھرا کھڑوتا۔ دوستو، حالے پاݨی لڳدا ودے، حالے تاں ٻہوں رہندا پئے۔ چلو نہر توں چکر لائیے، نہر تے وینے ݙیکھݨ ݙیہدے ہیں کتنا پاݨی ہے نہر وچ۔ وت ولے آسوں، ویسوں تے ولسوں، نہر ہی ݙیکھ گھنسوں۔ اے کیارے ٻہوں بھرے ڳیا۔ چلو نہر تے ݙیکھا وینے ہیں۔ متاں موگے دے کوئی ککھ آئے پئے ہوون۔ پر نہر تے پہنچݨ والے ہیں دوستو۔ اڳوں شمسی ہئی، او بند تھی ڳئی ہے ٹھڈ دی وجہ توں۔ تھوڑی ٹھڈ تھی ڳئی ہے، موسم ٹھڈا تھی ڳیا نا، شمسی بند تھی ڳئی ہے۔ گیرے چلدی کھڑوتی ہے۔ اساں ݙیکھا وینے نہر تے، بس پہنچݨ والے ہیں۔ ݙیکھا نہر تے ݙیکھا۔ بس پہنچݨ والے ہیں نہر تے دوستو۔ تھوڑے جیہے پرے ہے۔ دوستو، بس پہنچݨ والے ہیں، پہنچ ڳیا ہے کہ اے گٹی ݙتی پئی ہے۔ اتھاں تاوڑا ہے کونا، تاوڑ ہائی ترٹ ڳئی ہے۔ ایں ڳالھ اتھاں مٹی رکھے نا کھالے دے وچ۔ ہاں دوستو، وچ اصل کال آ ڳئی ہے، اساں او سݨݨ لڳ ڳئے۔ نہر تے پہنچ ڳئے ہیں۔ پاݨی تاں چلدا پئے چنڳا بھلا۔ نہر ہی کجھ ہی ٻہوں گھٹ ہے۔ پاݨی تاں ڈھڳ ڳیا۔ کیڑھی شے آئی؟ مچھی آئی، کیا شے؟ پاݨی ٹھیک ہے نہر دے وچ۔ پر او لنگھ ونڄو۔ بہرحال ہݨ گھٹ ہے، سویرے زیادہ ہئی پاݨی، ہݨ ٻہوں گھٹ ہے۔ اور ٻکریاں، اے سارے ٻکریاں لیلے ہن، او ڈھیک سارے ہن۔ پتہ نہیں اپݨے نے کہ لوکاں دے۔ پاݨی ٹھیک ہے۔ دودھڑاں والا ڳئے، ٻکریاں ٹپیاں ویندن نالوں۔ پچھاں ول ونڄے۔ چلو دوستو، پچھاں ولے وینے۔ نہر ݙیکھ گھدی سے، چلدی پئی ہے۔ بانگاں ملدیاں پئین ہݨ دیگر دیاں۔ تھوڑا ڳلا خراب تھیا ودے، ٹھیک تھی آسی۔